پاکستان مسلم لیگ ضیاء ءِ سروک اعجاز الحق ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوں بنی گالہ ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں راہشوناں ملک ءِ سیاسی جاورحال ءُ ضمنی گچینکاری ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ جارانک ءِ ردا اعجاز الحق ءَ گوشتگ کہ امیدے کہ اے ضمنی گچینکاری ہم 17 جولائی ءِ وڑا صاف ءُ پلگار باں۔ پاکستان ءِ جوہری اثاثہانی بابت ءَ امریکی صدر جو بائیڈن ءِ بیان ءِ سرا وائٹ ہاؤس پریس سیکرٹری ءَ گوشتگ کہ امریکی صدر ءَ ہچ نوکیں گپ نہ جتگ۔ اے گپ وائٹ ہاؤس ءِ پریس سیکرٹری ءَ پاکستان ءِ بابت ءَ جست ءِ پسو دیان ءَ گوشتگ۔ آئی ءَ گوشتگ کہ امریکی صدر محفوظ ءُ وشحالیں پاکستان ءِ لوٹی ءُ اے امریکہ ءِ مفاد ءِ واستہ اہم ایں۔ اسلام آباد ءَ امریکی سفیر ڈونلڈ بلوم ءِ دفتر خارجہ ءَ طلب کنگ بوتگ ءُ وتی احتجاج ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ ملیر ءَ پولنگ اسٹیشن ءَ جنگ ءُ دعوی کنگ بوتگ ءُ پی ٹی I Karachi ءِ صدر بلال غفار ءَ جنگ ءُ چوپ ءَ ٹپی بوتگ۔ بلال غفار ءَ گوشتگ کہ منی سرا ملیر غازی ٹاؤن ءِ پیپلز پارٹی ءِ مقامی راہشون ءُ کارکناں ارش کتگ ءُ من ءَ جتگ۔ اے وہد ءَ پولیس ہم موجود بوتگ، بلے منی کمک کنگ نہ بوتگ۔ پی ٹی I Sindh ءِ صدر علی زیدی ءَ گوشتگ کہ ما اے درگت ءَ ملیر سٹی تھانہ ءَ مقدمہ بکنیں، مئے سرا پدا ارش کنگ بوتگ۔ ہمک سال 16 اکتوبر ءَ میان استمانی ورد ءُ وراک ءِ روچ دارگ بیت، ایشی ءِ مول ءُ مراد مہلوک ءِ تہا شعور ءُ سرپدی دئیگ اِنت کہ ہرچ رؤکیں روچ ءَ بگر گران نہادی ورد ءُ وراک ءِ کمی ءَ آماچیں مردمانی کساس گیش بوان اِنت۔ ما وتی لوگانی تہا چنچو ورد ءُ وراک آپ ضیاع کنیں، باید ایں ما ہما مردمانی فکر ءَ بکنیں کہ آ چہ اے چیز ءَ زبہر اَنت۔ جان سلامتی صوبائی سیکرٹری حافظ محمد طاہر ءَ ڈی ایچ ڈی سینٹر خضدار ءَ ہدا مرزی ڈاکٹر محمد رفیق مینگل ءِ نام گپتگیں ہال ءِ بنگیج کتگ۔ حافظ محمد طاہر ءَ گوشتگ کہ ہستی سرکار مہلوک ءَ علاج ءُ درمان ءِ آسراتی دئیگ ءَ دراہیں آسراتیاں کارمرز کنت۔ آئی ءَ گوشتگ کہ ٹیچنگ اسپتال یک نوکتریں لیبے جوڑ کنگ بوگ ءَ کہ آئی ءِ تہا پی سی آر ءُ اے دگہ دراہیں ٹیسٹ کنگ ءِ آسراتی موجود باں۔ ڈویژنل ہیڈ کوارٹر اسپتال ڈیرہ مراد جمالی ءِ سوشل ایکٹیوسٹ ءِ دعوی کنگ ءُ ڈاکٹرانی عزت ءِ ہراب کنگ ءِ ہلاف ءَ پیرامیڈکس فیڈریشن ءُ دگہ لہتیں ٹریڈ یونین ءِ نیمگ ءَ چہ زہرشانی کنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ سول ایکٹیوسٹ ءِ نام ءَ ڈاکٹراں گوں بدسلوکی بند کنگ بہ بیت۔ پیرامیڈکس فیڈریشن ءَ سول اسپتال ءَ بند کنگ ءُ وتی زہرشانی درشان کنگ بوتگ۔ آہاں گوشتگ کہ اگاں ڈاکٹرانی کمشرفی کنگ ءِ گرودار کنگ نہ بوت، گڑا ما دیمتر ءَ وتی لائحہ عمل ءِ جار ءَ جنیں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ لائن آف کنٹرول ءِ دورہ کتگ ءُ فوجی جوانانی آپریشنل تیاری ءِ سرا وتی ایمنی درشان کتگ۔ I S P R ءِ ردا آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ نوسیری سیکٹر ءِ دیمی مورچہانی دورہ کتگ۔ آرمی چیف ءَ کنٹرول لائن ءِ سرا نام گپتگیں جوانیں ءُ افسراں گوں تران کنان ءَ گوشتگ کہ مئے فوجی پہ ہرچ وڑیں نگیگیں جاور ءَ ہر وہد ءَ تیار ءُ ساڑی ایں۔ آرمی چیف ءَ کنٹرول لائن ءِ سرا آپریشنل تیاری ءِ بابت ءَ بریفنگ ہم دئیگ بوتگ۔ برطانیہ ءِ وزیر ءُ کامن ویلتھ ءِ باسکانی ہواری ءَ برطانیہ ءِ ہائی کمشنر ءَ جیکب آباد ءِ ہار ءِ آماچیں دمگانی دورہ کتگ ءُ دمگی انتظامیہ ءِ اہلکار آہاں دمگ ءِ تہا بوتگیں تباہ کاریانی بابت ءَ بریفنگ داتگ۔ کامن ویلتھ ءِ باسک ءَ ہار ءِ آماچیں مردمانی علاج ءُ درمان کنگ ءِ میڈیکل کیمپ ہم دورہ کتگ ءُ آہاں ہار ءُ آئی ءِ داتگیں تاوان ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بنجاہی سرکار ءَ پیٹرول ءِ نہادانی برجاہ دارگ ءِ فیصلہ کتگ۔ ہزانگ ءِ وزیر ءِ گوشگ کہ آؤکیں 15 روچ ءَ پیٹرول ءِ نہاد ءَ ہچ وڑیں کمی یا گیشی کنگ نہ بیت۔ ہزانگ ءِ وزیر ءَ اوگرا ءِ سمری ءِ بابت ءَ گوں مزن وزیر ءَ گپ ءُ تران کتگ کہ سمری ءِ تہا پیٹرول ءِ نہاد کمے کمی کنگ ءُ ڈیزل ءِ نہاد ءَ گیش کنگ ءِ بابت ءَ گپ بوتگ۔ برطانیہ ءِ احوالتاک ٹائمز میگزین ءَ ہائر ایجوکیشن ءِ درگت ءَ دنیا ءِ جوانتریں شاہدربرجاہانی درجہ بندی کتگ ءُ 500 شاہدربرجاہاں جوانتریں شاہدربرجاہ گوشگ بوتگ ءُ ایشانی تہا اسلام آباد قائد اعظم یونیورسٹی ہم 500 شاہدربرجاہانی تہا جاگہ دئیگ بوتگ۔ اسلام آباد ءِ قائد اعظم یونیورسٹی 401می نمبر ءَ جاہ دئیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک 15 روچ ءَ پد من ءَ واب نئیت کہ چون مہ بی پٹرول ءِ نہاد پدا گیش مہ باں۔ ہمک 15 روچ ءَ پد تیل ءِ نہادانی تہا بدلی کئے۔ یک مردمے شپ ءُ روچ ادارہانی سرا بہتام جاں، چشیں فراڈ ءُ دروگ بند ہچبر پیدا نہ بیت۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او مسٹر مارک برسٹو ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گند ءُ نند۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان ءِ سرکار ءِ ہواری ءَ کار کنگ لوٹیت۔ مئے ٹیم باز دمگانی دیمروئی ءُ فزیبلٹی اسٹڈی ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ ہار آماچانی ہم ما کمک کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ما ریکوڈک ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار کتگ۔ چرے کولبند ءَ مہلوک ءِ واستہ روزگار پیدا بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ لین ءِ نہاداں 4 کلدار ءِ گیش کمی کنگ ءَ مزن وزیر ءِ نیمگ ءَ مہلوک ءَ مزنیں ریلیفے دئیگ بوتگ۔ اکتوبر ءِ بل ءَ لین ءِ نہاد ءَ کمی کنگ بوتگ، اے کمی فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ نصیر آباد ءَ پی ڈی ایم ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی بحالی ءِ واستہ 2 ماہ گوزگ ءَ پد ہم چشیں گامگیج نہ زرتگ کہ چریشی ءَ چہ اثرمندیں جوانیں وڑے ءَ بحالی بہ بیت۔ اثرمندانی گوشگ اِنت کہ اگاں لہتے روچانی تہا مئے لوگ جوڑ کنگ نہ بوت تہ سارتی ءِ بندات بوگ ءَ گوں مئے مشکل ءُ جنجال گیش باں۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ گوشگ اِنت کہ زمستان ءِ بندات بوگ ءَ پیسر اثرمندانی لوگ بندگ ءِ واستہ سروے بندات کنگ بوتگ۔ ہار ءَ پد کوئٹہ ءِ ہواری تیوگیں بلوچستان ءِ وانگ ءُ زانگی نظام اثرمند، بازیں اسکولاں انگت ءَ تباہی ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ تیوگیں بلوچستان ءِ کساس 6 درسد سرجم تباہ بوتگ کہ 6 درسد ءَ اسکول ءَ کمے تاوان رستگ۔ ہزارانی حساب ءَ چک ڈن ءِ سرا وانگ ءَ لاچار اَنت۔ کلات شہر ءِ گوریچانی دمگ فیروز آباد ءِ گورنمنٹ بوائز ءُ گرلز پرائمری اسکول محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ آسراتی ءَ چہ زبہر۔ اسکول ءِ درستیں کلاساں یکیں کوٹی ءِ تہا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ اسکول ءَ لین، آپ ءُ دگہ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ سانگھڑ ءَ ہوار سندھ ءِ دمگ ءَ تیلہ ءِ سرکے ءَ چہ جوڑ کتگیں لوگاں لانڈی گوشگ بیت۔ اے سندھ ءِ دود ءُ ربیدگ ءِ ہم بہرے۔ سانگھڑ ءَ لانڈی ءِ لوگ جوڑ کنوکیں کاریگر باز اَنت کہ اے رنگیں لوگ جوڑ کنگ ءَ اَنت۔ اورماڑہ ءَ نیوی کارندہانی نیمگ ءَ دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ، دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ ءَ پد دریا ورداں زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ حق دو تحریک مولانا ہدایت الرحمان اورماڑہ ءَ سر بوتگ ءُ آئی ءَ گوں دریا ورد ءَ یکجہتی درشان کتگ۔ تہی کارانی وزارت ءَ سپریم کورٹ عمران خان ءِ ہلاف ءَ توہین عدالت ءِ درخواست زرتگ، گوشدارگ ءِ دزبندی۔ تہی کارانی وزارت ءِ نیمگ ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں عمران خان ءِ ہلاف ءَ درخواست ءَ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءَ عمران خان ءَ اسلام آباد ءَ پرایمنیں جلسہ ءِ اجازت داتگ، بلے آ یک رندے پدا اسلام آباد ءِ سرا ارش ءِ تیاری کنگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی دگہ یک روچے جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ اعظم سواتی جسمانی ریمانڈ ءِ سرجم بوگ ءِ سرا آ جوڈیشل مجسٹریٹ محمد بشیر احمد ءِ آمید گس ءَ پیش بوتگ۔